پاکستان منرلز انویسٹمنٹ فورم 2025 ءِ بندات بیتگ۔ فورم ءَ مزن وزیر شہباز شریف ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ کوہانی تہا معدنیات ءِ ذخائر ءَ، اے معدنی ذخائر کھرباں ڈالر ءِ گاں، اے ذخائر ءِ کشگ ءَ چہ پاکستان وامانی کوہ ءَ پروش دات کاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریکی ڈک منصوبہ ءِ سرا پیشرفت جوانیں گامگیجے، پاکستان ءَ ارباں ڈالر ءِ معدنی گواجن ہستے، معدنیات ءَ چہ نپ چست کنگ ءُ واماں ادا کنیں، I am F ءَ رخصت کنیں، پاکستان ءَ چہ قدرتی گواجن ءَ سرچکاریں، خیبر پختونخوا، بلوچستان داں گلگت بلتستان ءَ بگر معدنی ذخائر موجود اَنت۔ چیمبر آف کامرس ءِ سینئر نائب صدر اختر کاکڑ ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دو مزن دگ گوستگیں 12 روچ ءَ بند اَنت۔ مزن دگانی بندش ءِ سبب ءَ مہلوک، تاجر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ ٹرانسپورٹر ءُ بیپاری مردم روچی ءِ کروڑاں کلدار ءِ بی این پی مینگل ءِ سینئر نائب صدر ایڈووکیٹ ساجد ترین ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، حکومت مئے توار ءِ گوشدارگ ءِ واستہ تیار نہ اِنت، بلکہ مارا گوں مقابلہ کنگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ دگ بند کنگ ءِ سرا مئے 100 ءَ چہ گیش مردم دزگیر کنگ بیتگ اَنت۔ بی این پی ءِ نیمگ ءَ پنجگور ءَ روانک کشگ بیتگ۔ روانک جاوید چوک ءَ چہ در اتکگ، جتائیں دمگاں پند جنان ءَ پدا جاوید چوک ءَ سر بیتگ ءُ مچی ءَ بدل بیتگ۔ روانک ءَ سدانی کچ ءَ زالبول ہوار مردماں بہر زرتگ۔ جمہوری وطن پارٹی ءِ سربراہ نواب زادہ شاہ زین بگٹی ءَ تیوگیں بلوچستان ءِ مہلوک، سیاسی گل، نودربر تنظیم، تاجر برادری ءُ وکلا برادری ءِ منت گپتگ، ہماہاں کہ شٹر ڈاؤن ہڑتال سوبمند کتگ۔ آئی ءَ حکومت ءِ پولیس گردی ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ، خضدار ءُ وڈھ ءَ نہتیں شہریانی ہلاک ءُ ٹپی بوگ تشویشناکے۔ ایڈووکیٹ جلیلہ حیدر ءَ فیس بک ءِ سرا پوسٹ ءَ گوشتگ کہ بیبو بلوچ ءُ ای سی ایل کیس ءِ گشتانک مروچی جسٹس کامران ملا خیل ءُ جسٹس نجم الدین بلوچ ءِ دیما بیتگ۔ بنجاہی حکومت ءِ آمید گس ءَ گوشتگ کہ بیبو بلوچ ءِ نام صوبائی حکومت ءِ سفارش ءِ سرا ای سی ایل ءَ ہوار کنگ بیتگ ءُ ایشی ءِ بنجاہی حکومت ءَ چہ باضابطہ ہچ سیادی نیست۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ پرامن احتجاج ہمک شہری ءِ آئینی حقے، بلے رائٹ ٹو اسمبل کارمرز ءِ اختیار حکومت ءِ گور ءَ، مارا درستاں آئینی اختیار تسلیم کنگ کپی۔ کوئٹہ ءَ بی وائی سی ءِ کارکن گلزادی بلوچ ءَ کوئٹہ ءَ چہ مبینہ وڑا دزگیر کنان ءَ ناشناسیں جاہ ءَ سر کنگ بیتگ، جبکہ دومی نیمگ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ بلوچ کارندہانی کوئٹہ ءَ چہ اغوا نما دزگیری ایر جنان ءَ گوشتگ، اے وڑیں ویل گیشی بگاڑ ءِ نیمگ ءَ براں۔ مستونگ ءَ بی این پی ءِ سروک اختر مینگل ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، اگاں مئے نندانک بے سوبی گڑا راہ پرچا بند کنگ بیتگاں؟ فورسز ءِ تعیناتی، کنٹینرز ءِ موجودگی، دگانی بندش وتی دعویانی نفی کنگ ءَ آں۔ اگاں حکومت لوٹیت جیڑہ مذاکرات ءِ ردا گیشگیوار بیت کناں، بلے اگاں دزگیری ءُ جبر راہ اختیار کنگ بیت، گڑا اے زہرشانی گیش زور بیت۔ کوئٹہ ءَ موبائل فون ڈیٹا انٹرنیٹ سروس بحال بیتگ۔ بلوچستان حکومت ءِ ربالکار ءِ ردا mobile phone data internet service security خدشات ءِ پیش نظر معطل کنگ بیتگاں۔ موبائل فون انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ چہ صارفین ءَ جیڑہانی دیمپانی بیتگ۔ کوئٹہ ءَ مرگ ءِ گوشت ءِ نہاد گیش بیتگاں، بلے انتظامیہ ءِ گوش ءَ ہم مورے نہ وارت۔ رمضان ءَ چہ پیسر 550 کلدار یک سیری بہا بیوکیں مرگ ءِ گوشت 800 کلدار داں سر بیتگ۔ شچ ءَ مہلوک جیڑھانی آماچ ءَ، بلے دومی نیمگ ءَ پولٹری ایسوسی ایشن ہم گران نہادی ءِ ذمہ وار حکومت ءَ قرار دیگ ءَ انت۔ معدنی پڑ ءَ سرمایہ کاری مشن ءِ تحت دو روچ ءِ واستہ پاکستان منرلز انویسٹمنٹ فورم 2025 ءِ بندات بیتگ۔ فورم ءَ جتائیں ملک ءَ چہ ہمگرنچیں پڑ ءِ ماہرین ہوار اَنت۔ فورم ءَ چہ تران کنان ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پائیدار معاشی مھکمی ءِ واستہ معدنی وسائل ءَ چہ پائدگ چست کنیں۔ پاکستان اقتصادی دیمروی ءِ نوکیں دور ءَ داخل بیگ ءَ اِنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ چہ اقتصادی تعاون تنظیم ءِ سیکرٹری جنرل ڈاکٹر اسد مجید خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں دمگی اقتصادی کمک گیش کنگ ءِ سرا گپ تران کتگ۔ اے موہ ءَ ای سی او باسک ءُ ملکانی نیام ءَ بیپاری، معیشت ءُ سیاحت ءَ دیمروی دیگ ءِ درگت ءَ جتائیں اقدامات ءِ سرا ہیال ءُ لیکہ ہم درشان کنگ بیتگ۔ حکومتی ڈیڈ لائن ہلاس بوگ ءَ پد مروچی ءَ چہ افغان شہریانی ہلاپ کراچی ءَ ہم کاروائی تیز کنگ بیتگ۔ ڈی I G south ءِ ردا کراچی ءِ دمگ سلطان آباد ءَ چہ درقانونی وڑا جہمنند افغان شہریانی واتری رد برجاہ ایں۔ سلطان آباد ہولڈنگ کیمپ ءَ چہ 190 افغان شہریاں چمن ءَ سر کنگ بیگ ءَ ایں۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک، جنوبی ضلعاں گرم بی۔ محکمہ موسمیات ءِ ردا بیگہ ءَ گیشتریں ضلعاں موسم جمبر ءُ ساچان بی، تاہم ژوب، موسی خیل، بارکھان، قلعہ سیف اللہ، قلات، خضدار ءُ آئی ءِ کش گورا تیز گوات ءِ ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان ایں۔ موسمیاتی بدلی منفی اثرات ءِ سبب ءَ ملک ءَ ہور 40 درسد کم بیتگ، چرشی ءَ دریائے سندھ ءِ آپ ءِ بحران ءَ 100 سال ءِ ریکارڈ پروشتگ۔ محکمہ آبپاشی ءِ ردا سکھر بیراج ءَ آپ ءِ کمی 71 درسد داں سر بیتگ۔ سئیں بیراجانی تیوگیں وڑا 67 درسد آپ ءِ کمی دیمپان اِنت۔ پاکستان ءَ جہمنندیں درملکیانی انخلا ءِ رد برجاہ ایں۔ تورخم سیمسر ءِ راہ ءَ چہ 3669 درقانونی مقیم درملکیانی انخلا بیتگ۔ امیگریشن حکام ءِ ردا درقانونی جہمنند درملکی تورخم سرحد ءِ راہ ءَ چہ انخلا یکم اپریل ءَ چہ برجاہ ایں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تاریخی مندی ءَ پد اسٹاک مارکیٹ ءَ ریکارڈ تیزی اتکگ۔ اسٹاک مارکیٹ ءَ 1600 چہ گیش پوائنٹ ءِ تیزی ریکارڈ گندگ بیتگ۔ 100 انڈیکس 1,16,000 ءِ حد بحال بیتگ۔ 100 انڈیکس ءَ 1605 پوائنٹ ءِ گیشی بوان ءَ 1,16,517 پوائنٹ داں سر بیتگ۔